نبی دی خالی ولی دی. اگر مسلمان مودت نہ بھی کر دے محبت بھی کر دیں دے محبت بھی کر دیں دے مودت نہ بھی کر دے اج رسول دیال جنگل چ نہ رلے گا اج نبی دیاں دیاں پردیش چ نہ رلے گا اج علی دیاں دیاں جنگل چ نہ رلے گا او میں کنا قربان کر دا جڑا کچھ قران منگے وہ امت ادا نہیں کیتا اگر امت محبت یا مودت ادا کر دیں دی رب گواہ ہے کدی مسلم نے یتیم زندانہ چ قید نہ ہو من اللہ بھلا کرے میں نے حکم ملے بھائی دی طرفوں سیدادیاں دی طرفوں بھئی حسین دے وکیل دے پتران دی غربت مسلم بن عقیل دے یتیمہ دی غربت پڑھنی جو کچھ میں عقیل طالب علم پڑھتا رہنا یا جو کچھ کتاب اچ ملے ہیں میں او دکھ بیان کر دینا ہائے کریں تیرا نصیب ہن جانی تیرا مقدر میری ڈیوٹی ہے قرآن سمجھ کے پڑھنا تاریخ دی ہے جو ہاں پتران نو چاہ کے کوفے دی ہے گلی ہے چاہ کڑے حسین دا وکیل 15 مہ رمضان نو مکے چ ٹریا ہائی جوڑی نار لا کے کوفے آیا ہی تے تو ہاں پتران نو چاہ کے قاضی شرعہ دے دروازے تے آ کھڑے پر میں دن قاضی در کھول تے من پنا دے ادا میری مجبوری ہے میں پنا نہ دے سکدا سید ادن من پنا نہ دے میری جوڑی نو پنا دے ادا میری مجبوری ہے نہ توالو پنا دے نہ تواری جوڑی نو پنا دے نہ غریب دی آواز نہیں ہے میں مسافر التجا کردا نہ مینوں پنا دے نہ میرے پتراں نوں پنا دے اتنی مہربانی کر لازے واسطے حویلی دا در کھول چا میری جوڑی نوں اندر لے ون جڑے ویلے میں اگلی گلی دا موڑ مڑ جاواں وت تو جانے میرے مسافر بچو اللہ اکبر اللہ بھلا کرے پتراں دی زندگی ہوے عزت بخت چ اضافہ ہوے میں مسافر سید دعا پتراں نوں سما کے حسین دا وکیل ٹر گیا ہو گئی شہادت بری مسلمانہ زندان خانے چ قید کیتا کسے تھوڑی قید لکھی ہے کسے زیادہ لکھی ہے ہائی رسول دیال ہاں عباس تے بنے جے ہائی سیدہ دی ذریت ہائی محمد دی ذریت مسلمانہ قید کیتا سال قید آکھو تواڈی مرضی 6 مہینے آکھو تواڈی مرضی جو بھی تسا تسلیم کرو ہوئے تو قید ہے مسلمانہ دے زندان اچ قید ہوئے دین و ہور دروگا ہوندائی مار صاحب رات و ہور دروگا ہوندائی تاریخ دیئے وکھرے وکھرے زندان اچ مسلمانہ قید کیتا ہے کئی کئی دیوار کھانا نہ دین دے پانی دین دے ہم تا گرم پانی دین دے بڑی قبول مجھلے چھوٹے بچے ہی رہن دے پہن کسے معصوم دی آمد لگ دی تاریخ دیئے زندان نہ دروگا آئی نہ مشکور ارکے نو کھانے دیتے اس دو یتیم بول گئے بزرگ انجے پڑھتے رہنے ہیں چلو میں اسے رنگ اچ پڑھ دینا ہو سکتا ہے کسی مومن دی ہے نکل جاوے گریے چ اضافہ ہو جاوے سبب بناونا ہوتا ہے ذاکر دا کام ہوتا ہے سبب بناونا گریہ مومن دا کام ہوتا ہے ہاں ادرات لے مشکور ویڑے چائے اچانک مشکور دی بیوی تڑپی ہے شوہر دے سامنے آ کے ادی اکھاں نال ویکھیاں ویڑا میرا ائی تے نبی دی دید کھلے اللہ اکبر میرے گھر چ ایک مستور دے روڑ دی آواز ہلے ہلے ادی ائی ہر کہ نو کھانے دتے اس میرے تس کول کے ہر کہ نو روٹی دتی اس کھانا دتا اس میرے یتیم بھول گئے تیز قدم چا کے مشکور زندان دے در تے آئے عجیب منظر آئی بڑا پیڑا پیران دیا تلیاں دا سہارا لے کے دوسرے زندان اچ ویدا پیا ہے جدا مشکور تالا کھولے تے قریب پہنچے عقل مار کے آدا ہے اگے میں ایک واری سڈیندا کئی کئی واری جواب دیندا اج تیسری دیوار ہے میں سڈیندا میرے نال بولے بھاتو تو جے میرے نال الا پویا میں کہندی منتا کیوں چاوا تیز قدم مشکور چاہن قریب ہے شہزادہ مینوں معاف کرے لیلا مینوں پتہ کوئی نہیں مینو معاف کرے مینو اج پتہ لگا ہے تسا عباس دے بنے جو تسا مسلم نے یتیم ہو میرے لئے کوئی حکم ہوئے تو میں حاضر شہزادے دی آواز آئی چاچا مشکور احسان لا غسل کفن دا انتظام کر اج تیسری دیوار ہے میرا پیرا میرے نال بولندا نہیں نال والے زندان خانے چ گئے تھے تیز قدم چا کے مشکور گئے نفس تے ہاتھ لائے انہاں قدماں تے واپس آئے آدھا شہزادہ رو نہیں پریشان نہ ہو تیرا بھرا مویا کوئی نہیں تیرا بھرا زندہ ہے میں نفس تے ہاتھ لائے تپ دا زور اس منہ دے باہر مٹی تے ستوئے جی میں نمازی سجدے تے آفرین مرحبا آپ اللہ بدا کری اوچا وین کر کے رومن اللہ خدا راضی ہوئے منہ دے باہر مٹی تے ستا ہوئے جی میں نمازی
سجدے دی حالت چ سمدا ہے تیرا پیرا جیندا ہے سیدہ دے اگر جگاویں تا جگا تا سکدا ہے مشکورا دے کیا کرا سید دی آواز اندی دسا بی بی ہے جی حضور ہے نہیں جی آقا تواڈی نوکرانی نے فرمایا گھر لگاویں اپنی زوجہ نوں رلائیا اپنی دھیاں نوں رلائیا تیری بی بی ماں بن کے سکدے تیریاں دھیاں بہن بن کے سکدن میرا یقین ہے میرا ستویا بیرا جاگ پوسی ماں تے بہن واسطے بہت سکھدا آفرین مرحبا جوانی ہوئی اللہ بھلا کرے بار ہم تواڈے تے راضی ہوئے تیز قدم چا کے گھر چاہے بیوی پہلے تیار آئی دھیاں پہلے تیار ہن نال ٹرین دھیاں تے زوجا نال ٹریے تاریخ دی جے زندہ ہم دے در تے پہنچے مشکور دی بیوی پیا دی اک لا جائی تائیں کھلو میں اکلا زندہ نے چھن لے مشکورا تے میں نال کیوں نہ آواں زوجا دی مدت ہو گئی ہے ماں تو نکلے اللہ اکبر جوان نہ روزن تے کون ہوسن ماتمی نہ روزن تے کون ہوسن مدت ہو گئی ہے ماں تو نکلے ہوئے اج میں دے دیا ماں بغیر یتیم مٹیاں تے سمنے کو اللہ اکبر بڑی قبول مجلس مشکور دی زوجہ زندہ میں داخل ہوئی ہے سر چا کے جھولی وچ پائس پیشانی تے ہاتھ پھیر کے اڑی اکھ کھول ماں ملن آئی تائے وری سڑے اس کوئی جواب نہیں آیا جوانی ہوئی جیویں مشکور دی اندیاں دے دیاں کھڑیاں ماں دے موڈے تے ہاتھ رکھ کے اڑی اماں پیچھے ہٹ جا پھر آئے ساڈے جگہ دی اے سا مشکور دی زوجہ پیچھے ہٹی ہے شہزادے دی پیراں دی تنیاں چا کے پیر چمکے آ دیا اقبال ماں ملن آئی ہے بہن عید منگن اللہ ماں جی کرا لکھ میری بھائی بچے کے ہوندے جوان ہوندے پر خدا تواڈے تے راضی ہوئے ماں ملن آئی ہے بہن عید منگن آئی ہے تڑپ کے اٹھے پہلے غور نال ڈٹھس ور پیرا دے گل بھائی پا کے آ دے میری ماں نہیں اے میری بہن نہیں شہزادہ دے تینوں کیویں پتہ لگا ہے بہن کر کے آ اج تیسری رات ہے میں رنگ رنگ دے خواب دیتا کئی ویلے بازار وچ میری بہنوں نوں پتھر پہ لگ دے لفظ مصیب دے ہوندے پہاڑ تے نہیں ہوندا ہوندے تے جملے نوں ہوندے تے لفظ جڑے ذاکر پڑھنے ہوندے کئی ویلے بازار وچ میری بہنوں نوں پتھر پہ لگ دے ہوندے کئی ویلے بازار وچ میری ماں برکا ودی منگ طریقہ دی مشکور پتہ لگا ہے اس آزاد کیتا ہے گلیاں وچ وطن دا راہ لبدے رہے صبح دا ویلا ہویا ہوا کوفہ اوے کوفہ دی گلیاں چلو میں مسائل اس رنگ وچ پڑھ دینا تہجد دی نماز دو بعد ایک تلاب دی مڑ تے آئے اے تو سورج دی روشنی ملوم ہوئی تے تلو ہومن تے آئے تو ہی شہزادے تلیاب دی مڑ تے ایک درخت تے آ چڑے حارث دی بیوی مومنہ آئی اس دی کنیز پانی بھرن آئیے تلاب وچ عکس نظر آئے این درخت والے پاسے ڈٹھس تے چودھویں دے چند تو سونے پوچھے اس تہاڈا وطن کیڑا ہے سیدا دی آواز دی بے وطن ہے پوچھے اس ذات دے کون غریب آدن جنو ذات دسیندے ہیں او ظلم کرے اللہ بھلا کرے اللہ بھلا کرے اللہ ماں پیو دے نصیب ہوے چھوٹے بچے ہی رہندے پے بڑی قبول میں جوانی ہو گئی اللہ بخت لا گئی جس نو دسیندے ہیں او ظلم کریندا ہے ایک کنیز آدھی اگر تو سید ہو تو میری مالکن عباس دی مرید ہے ہائے شہزادہ دی آواز آئی جس غازی دا نا چاہیے اسے عباس دے سکے بنے آدھی اللہ آؤ میں تو انہوں اپنی مالکن کو لائے گا نہیں آ تو ہائے شہزادہ ننار علاقے حارس دے گھر اللہ آئی طریقہ دی حارس دی بیوی مومنہ آئی مدت دیاں مٹی علودہ چھوٹنی روائیں نویاں پشاکم پوائیں کھانا دیتا تو بستر بڑھائے سا بڑے سید دی دید پئی ہے ہاتھ جوڑ کے آدھا مائی تیری منت کردا بستر دو نہ بنا بستر ایک بنا آدھی یہ کیوں وکھرے وکھرے نہ سمسو دو علیحدہ تے بستر تے نہ سمسو سید آتا ہے مدت گزر گئی ہے مسلمان سا براہن اکٹھے نہیں سمجھ وکھرے وکھرے زندان چ قید کیتا نے اج میرا دل ہے من معلوم ہوندا ہے مینوں لگدا ہے ساری زندگی دی آخری اللہ اکبر ہر بندر ہوئے ہر بندر ہوئے ساڑی زندگی دی آخری رات ہے میرے دل دی حسرت ہے میں براہ دے گلج بھائی پاک سمجھ میرا براہ میرے گلج بھائی پاک سمجھ تو اے شہزادے ستن ایک بستر تے ستن ادرات لے حارث لئین گھر چائے سوجہ پوچھے کتھے نہیں ہے لان دیا دا سارا دے میں مسلم دے یتیم کو لیندہ رہا لب منی نابوں بٹا انام آئی 2000 درہم ملیا گھوڑا دڑائے گھوڑا پسینے نال شرابور ہے گھوڑا مر گئے سواری مر گئی ہے یتیم نہیں لبے
ਇਲਹੀ ਬਿਸਤਰ ਤੇ ਸੁੱਤੇ ਹਜ਼ਰਤ ਲਈ ਮਲੰਗ ਅੱਲਾ ਭਲਾ ਕਰੀ ਸੋਣਾ ਫੇਰ ਆਉਂਦਾ ਹੈ ਅਧਰਾਤ ਲਈ ਛੋਟੇ ਸੈਦ ਨੂੰ ਖਾਬ ਵਿੱਚ ਬਾਬਾ ਲੁਲਾ ਤੜਪ ਕੇ ਉੱਠਾ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਆਦਾ ਬਾਬਾ ਤੇਰੇ ਬਾਅਦ ਮੁਸਲਮਾਨਾਂ ਬਹੁ ਮਾਰਾ ਬਾਬਾ ਕਈ ਕਈ ਦੀਵਾਰ ਸਾਨੂੰ ਖਾਣਾ ਨੰਨ ਦਿੰਦੇ ਬਾਬਾ ਪਾਣੀ ਦਿੰਦੇ ਹਨ ਤਾਂ ਕਰਮ ਦਿੰਦੇ ਹਨ ਅਸਾਂ ਪੀ ਨਾ ਸਕਦੇ ਬਾਬਾ ਤੇਰੇ ਬਾਅਦ ਮੁਸਲਮਾਨਾਂ ਸਾਨੂੰ ਵੱਖਰੇ ਵੱਖਰੇ ਜ਼ਿੰਦਾਨਾਂ ਚ ਕੈਦ ਕੀਤਾ ਹੈ ਬਾਬਾ ਨਾ ਅੰਮਾ ਮਿਲੀਏ ਨਾ ਭੈਣ ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ ਅਜਰੋ ਕਮਲਾ ਅਜਰੋ ਕਮਲਾ ਨਾ ਅੰਮਾ ਮਿਲੀਏ ਨਾ ਭੈਣਾ ਮਿਲੀਆਂ ਇਹ ਤੂੰ ਬੱਚਾ ਰੁਣਾ ਹੈ ਲਈ ਹਿੰਦੀ ਆ ਖੁੱਲੀਏ ਜੋਜਾ ਕੋਲ ਪੁੱਛੀਐਸ ਕੌਣ ਬਾਲ ਹੈ ਮੋਮਨਾ ਹੈ ਨਾ ਪਰਦਾ ਪਾਇਆਸ ਆਦੀ ਇਹ ਗਵਾਡੀਆਂ ਦੇ ਹੋਸਨ ਲਈ ਨਾ ਦੇ ਗਵਾਡੀਆਂ ਦੇ ਹੋਵੇ ਨਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਹਿਣਾ ਚੁੱਪ ਕਰਾਵੇ ਨਾ ਕਿਤਨੀ ਦੇਰ ਹੋ ਗਈ ਹੈ ਬੱਚੇ ਰੋਂਦੇ ਪੈਣ ਇੰਝ ਲੱਗਦਾ ਹੈ ਮੁਸਲਿਮ ਦੇ ਯਤੀਮ ਮੇਰੇ ਘਰ ਮਹਿਮਾਨ ਉੱਠਿਆ ਆਪਣੀ ਹਵੇਲੀ ਦਾ ਚੱਕਰ ਲਾਇਆ ਪਤਾ ਲੱਗਾ ਜਿਹੜਾ ਉਤਲਾ ਮਕਾਨ ਹੈ ਨਾ ਇਸ ਵਿੱਚ ਬੱਚਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਤੇਜ਼ ਕਦਮ ਚਾ ਕੇ ਗਏ ਤਾਂ ਤਾਲਾ ਲੱਗੋ ਉਹਨਾਂ ਕਦਮਾਂ ਤੇ ਵਾਪਸ ਆਇਆ ਤਾਂ ਜਲਦੀ ਕਰ ਚਾਬੀ ਦੇ ਮੋਮਨਾ ਆਈ ਨਾ ਫਿਰ ਵੀ ਪਰਦਾ ਪਾਇਆ ਆਦੀ ਲਾਂਦੀ ਚਾਬੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹਯਾ ਕਰ ਉਹ ਸੈਯਦਾ ਦੀਆ ਹਯਾ ਕਰ ਉਹ ਅਬਾਸ ਦੇ ਬਣੇ ਜਿਹਨੇ ਸ਼ਰਮ ਕਰ ਅੱਗੇ ਤਾਂ ਉਹ ਯਤੀਮ ਹੈ ਇਸ ਕੋਈ ਹਯਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਇਸ ਪੱਥਰ ਚਾਏ ਤੇ ਪੱਥਰ ਦਾ ਟੁਕੜਾ ਤਾਲੇ ਤੇ ਮਾਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਇੰਨੇ ਹੀ ਪੜਦਾ ਰਹਿਣਾ ਸਮਝ ਆ ਜਾਵੇ ਤੇ ਸਤਰ ਬੜੀ ਔਖੀ ਹੈ ਇਹ ਪੱਥਰ ਦੀਆਂ ਜ਼ਰਬਾਂ ਤਾਲੇ ਤੇ ਨੈਣ ਬੱਚਿਆਂ ਦੇ ਜਿਗਰ ਤੇ ਲੱਗਦੀਆਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਸ ਤਾਲਾ ਤਰੋੜੇ ਅੰਧੇਰੇ ਕਮਰੇ ਚ ਹੱਥ ਵਧਾ ਮਰਿੰਦਾ ਜਵਾਨੋ ਰਿਵਾਇਤ ਨਾ ਹੋਵੇਗਾ ਇਸ ਇਲਾਕੇ ਦਾ ਗਯੂਰ ਮਜਮਾ ਮੈਂ ਕਦੀ ਸਤਰ ਨਾ ਪੜਾ ਤਰੀਖਾ ਦੀ ਅਚਾਨਕ ਇਸ ਲਈਨ ਦਾ ਸੱਜਾ ਹੱਥ ਵੱਡੇ ਸੈਯਦ ਦੇ ਸਰ ਤੇ ਆ ਵੱਧ ਖੱਬਾ ਹੱਥ ਛੋਟੇ ਸੈਯਦ ਦੇ ਸਰ ਤੇ ਆ ਇੰਨੇ ਆਖਣ ਅਦਬ ਸੁਣਦੇ ਹੋ ਇਸ ਤੋਂ ਹਾਂ ਸੈਯਦਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਸਮਝ ਕੇ ਉਠਾ ਲਿਆ ਤਾਰੀਖਾ ਦੀ 13 ਪੌੜੀਆਂ ਇਸ ਦਾ ਉੱਤਾ ਹਾ ਕਮਰਾ ਕਮਰਾ ਉੱਚਾ ਹਾ 13 ਪੌੜੀਆਂ ਉੱਚਾ ਜਦੋਂ 7ਵੀਂ ਪੌੜੀ ਤੇ ਆਏ ਇਸ ਦੋਏ ਹੱਥ ਛੋੜਨ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਚਵਾੜੀਆਂ ਚਵਾੜੀਆਂ ਹੋਵੇ ਨੇ ਇਸ ਦੋਏ ਹੱਥ ਛੋੜਨ ਜਦੋਂ ਹੱਥ ਛੋੜੇ ਸਦੋਏ ਕੁਰਾਨ ਮਿੱਟੀ ਤੇ ਜਾਣ ਪਏ ਛੋਟਾ ਸੈਯਦ ਪਛਾਣੀ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਜਾਇਆ ਕਪੜੇ ਹੀ ਤੇ ਦੇ ਮੇਰੀ ਪਛਾਣੀ ਫਟ ਗਈ ਅੱਲਾਮਾ ਛੋਟੇ ਬੱਚੇ ਕੁਰਲਾ ਕੇ ਰਹਿੰਦੇ ਪਏ ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਨਸੀਬ ਹੋ ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਕਰੇ ਕੋਈ ਕਪੜੇ ਹੀ ਤੇ ਦੇ ਮੇਰੀ ਪਛਾਣੀ ਫਟ ਗਈ ਸਾਰੀ ਰਾਤ ਲਾਈਨ ਦਾ ਬੱਚਾ ਜ਼ੁਲਮ ਕਰਦਾ ਰਹੀ ਹੈ ਇਹ ਵਜ੍ਹਾ ਹੈ ਸਾਰੀ ਰਾਤ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾਸ ਤੇ ਜਦੋਂ ਸਰ ਗਏ ਨਾ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਪੁੱਛੇ ਅੱਲਾ ਤੇਰੇ ਤੇ ਲਾਨਤ ਕਰੇ ਇਹ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਤਾਂ 14ਵੀਂ ਦੇ ਚੰਨ ਵਾਂਗੂ ਸੋਹਣੇ ਹਨ ਇਤਨਾ ਮਾਰੇ ਇਹਨਾਂ ਦੇ ਰੁਖਸਾਰ ਨੀਲੇ ਹੋ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੈਂ ਔਖੀ ਗੱਲ ਪੜ੍ਹੀ ਕਦੀ ਨਹੀਂ ਮਗਰ ਤਾਰੀਖ ਚ ਲਿਖੀ ਹੋਈ ਹੈ ਯਸੂ ਅਸਲਮ ਦਾ ਜੁਮਲਾ ਆਖ ਦਿੱਤਾ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇਵੇ ਸਾਰੀ ਰਾਤ ਮਰੇਂਦਾ ਰਹੀ ਹੈ ਦੇ ਚੜਾਏ ਤਾਂ ਲਈ ਤਲਵਾਰ ਚ ਆ ਕੇ ਕਰੀਬ ਆਏ ਵੱਡੇ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਜ਼ਾਲਿਮ ਤੇਰੀ ਸ਼ਾਦੀ ਨਾ ਹੀ ਪਈ ਆਉਂਦੀ ਸਾਡੇ ਮਾਮੇ ਅਬਾਸ ਕਰਵਾਈ ਹੈ ਤੇਰਾ ਘਰ ਕੋਈ ਨਾ ਹੀ ਸਾਡੇ ਮਾਮੇ ਬਣਵਾ ਕੇ ਦਿੱਤਾ ਹੈ ਜਦੋਂ ਸਾਡਾ ਮਾਮਾ ਟੁੱਟਣ ਲੱਗਾ ਹੀ ਤੋਂ ਆਖੇ ਅਬਾਸ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਮੇਰੇ ਕੋਲ ਰਹਿ ਸਾਡਾ ਮਾਮਾ ਤੇਰੇ ਕੋਲ ਰਿਹਾ ਹੈ ਤੋਂ ਸਾਡੇ ਮਾਮੇ ਦਾ ਘੋੜਾ ਹੀ ਨਾ ਥਮਿਆਂ ਨਾਲ ਵਧਾ ਸਭ ਦੇ ਵੇਲੇ ਤਾਰੀਖ ਦੀ ਸਤਰੇ ਹੈ ਜ਼ਰੂਰ ਕਰ ਚੜੇ ਸਭ ਦੇ ਵੇਲੇ ਜਦੋਂ ਸਾਡਾ ਮਾਮਾ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਹੋਣ ਲੱਗਾ ਹੀ ਤੈਨੂੰ ਆਖਿਆ ਸਾਰੇ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੇ ਥਮਿਆਂ ਨਾਲ ਹੈਵਾਨ ਬਣੀਂਦੇ ਨੇ ਇਨਸਾਨ ਨਹੀਂ ਅੱਲਾਮਾ ਜੀ ਕਰਾ ਜਵਾਨੀ ਹੋਵੇ ਬਖਤ ਹੋਵੇ ਨੀ ਇੱਜ਼ਤ ਹੋਵੇ ਮੈਂ ਮੁਸਾਫਿਰ ਸੈਯਦ ਥਮਿਆਂ ਨਾਲ ਹੈਵਾਨ ਬਣੀਂਦੇ ਨੇ ਇਨਸਾਨ ਨਹੀਂ ਬਣੀਂਦੇ ਸਭ ਦਾ ਵੇਲਾ ਹੋਏ ਇੱਕ ਰਸੀ ਇੱਕ ਦੋ ਹਾਂ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਨਹੀਂ ਕਰਦਨ ਸੱਜੇ ਹੱਥੇ ਤਲਵਾਰ ਰਿਵਾਇਤਾਂ ਢੇਰ ਹਨ ਤਾਰੀਖਾਂ ਦੀ ਗੁਲਾਮ ਨੂੰ ਭੇਜਿਆ ਸੋ ਸਕਿਆ ਮੈਂ ਨਾ ਮਰੇਂਦਾ ਫਿਰ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਨੂੰ ਭੇਜਿਆ ਸੋ ਸਕਿਆ ਮੈਂ ਵੀ ਨਾ ਮਰੇਂਦਾ ਤਾਰੀਖਾਂ ਦੀ ਜਦਾਂ ਕਿਸੇ ਨਹੀਂ ਨਾ ਕਬੂਲ ਕੀਤਾ ਉਸ ਵੇਲੇ ਲਈ ਤਲਵਾਰ ਚਾਹੀਏ ਮੁਖਤਸਰ ਪਿਆ ਕਰਦਾ ਖੱਬੇ ਹੱਥ ਚ ਤੁਹਾਂ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਦਾ ਹਿੱਕਾ ਰਸੀ ਇਹ ਲਈਨ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ ਕਿਉਂਕਿ ਘਰ ਤੋਂ ਦਰਿਆ ਦੂਰ ਆਈ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਸ਼ਹਜ਼ਾਦਾ ਨੂੰ ਜਾ ਕੇ ਲੈ ਗਏ ਔਖਾ ਲਫ਼ਜ਼ ਆਈ ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਪੜਿਆ ਮੇਰੇ ਦਿਲ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਂ ਜੁਮਲਾ ਛੁਪਾ ਛੋੜਿਆ ਜੋ ਕਿਹੜੇ ਰੰਗ ਚ ਘੋੜੇ ਤੇ ਚੜਾ ਕੇ ਲੈ ਗਏ ਦਰਿਆ ਦੇ ਦਰਿਆ ਦੇ ਪਾਸੇ ਟੁਰੇ ਇਸ ਵੇੜੇ ਚ ਕਦਮ ਇਸ ਦੇ ਘੋੜੇ ਕਦਮ ਚਾਹੇ ਇਸ ਦੀ ਸੋਜਾ ਮੋਮਨਾ ਆਈ ਇਸ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਲਹਾਈਏ ਆਪਣੀ ਕਮਰ ਨਾਲ ਚ ਬੰਧੀਏ ਕਮਰ ਨਾਲ ਚਾਦਰ ਬਨ ਕੇ ਇਹ ਮੋਮਨਾ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਚੜੀਏ ਏਡਾ ਦਰਦ ਭਰਿਆ ਵੇਣ ਕੀਤਾ ਸੀ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਹਲ ਗਿਆ
کوفے دی نگری ہل گئی ہے وین کر کے آ جائے کوفے دے وسدے کوئی وس لگدا نہیں تلا او سن مہمان پے مرینن اکلا نے نہیں رہی ہے درائیاں نے نہیں رہی ہے جڑے ویلے کوئی نہیں آیا اس ویلے حارث دریا تے آئے جھڑک دے کیا دے جلدی کرو چولے لاؤ امامے لاؤ میں تانوں قتل کرنا ہے اس ویلے وڈا سید مٹی تو اٹھے ہاتھ جوڑ کے آ رہے ہو ظالما ہر اوکھے دیاں ترائے شرط منیاں وینیاں ترائے نہ من ایک ضرور مان ہر سادے کیڑیاں کیڑیاں سیدا دے سانو عید علی دیوار قتل نہ کر سانو کوفے دے بازار چ لے جا سانو ویچ چھوڑ اس نام تو زیادہ پیسے ملسنی ہر سادے نہ منے نا سیدا دے ظالما اسا غریب خاندان دے نہیں جعفر تیار دے خاندان دے آئے سانو وطن دے لائے ون اتنا گنا دسائے تیریا ست نسلا تو نہ مکسی لہینا دے وی نہ منے نا اس ویلے دوہار شجادا چھوٹے چھوٹے ہاتھ جوڑے ہاتھ جوڑ کے آدھے او ظالما اسا نمازی خاندان دے نماز پڑھن دے لینا دے پڑھلا نماز کوئی فائدہ دے دینے تا تے شجادے دریا دے پاسے ٹرن ہارے سکوتے آ کھڑا ہے آس آس کیا دے وضو دے بہانے تسا پانی پینے ہو میں تانو تسا مارنا ہے مینو قرآن دے دیا پارا دی قسم ہے تو آن شجادہ وہندے دریا دی مرتے تیمم کیتا ہے اے تیمم کر دے رہن لائن تلوار صاف کرے دری ہے اے نماز پڑھ دے رہن لائن تلوار تیز کرے دری ہے تو دو رکعت نماز پڑھی نے اجا نماز پڑھ دے ودین یا تلوار بلند کی دیئے جھڑک دے کیا دے جلدی کرو چولے لاؤ حسین دے نات میرے پاس لے کے جلدی کرو لکھ میری حوصلے نال حوصلے نال جلدی کرو چولے لاؤ امامے لاؤ وڈے سیدہ بٹن کھولن چھوٹے دے ہاتھ بٹنا تیرائے گئے کئی ویلے سجے دے دے کئی ویلے کھبے دے دے وڈے بھیرا چھوٹے بھیرا نوہاں نالائے متھا چمکیا دے پڑی اللہ اکبر تھوڑی جئی آواز دے میں تھوڑی جئی آواز دے میں میں دو ویڑ کرنا چاہتا وٹے بھیرا چھوٹے نوہاں نالائے پیشامی چمکیا دے پڑی اللہ اونا اللہ چاہ چولا راوے کنہی سجڑانا سیدہ دے ایسا ماؤ جڑی تو ہاں وہ مل نہیں سکتے نہیں ماما مداد کو آنا چھوٹا دے تو جو لہاں مرداد ہے میری مجبوری طویق وٹا دے کیڑی مجبوری چھوٹا رو رو کیا دے جھڑکا دے دے اللہ مان ہر آکھی چوہ سو میری ہر چہرے تدیدے ہر بننا پیا رو لے چھوٹا رو رو کیا دے جھڑکا دے دے میں تو گھنٹ نہیں کھل دی میں جہاں ویدہ ہے لہنہ سیدہ دے میں خدا ستا سیو میں دی امدہ جایا اے جو لگی ادھو حالس قریب آئے ادھو دوہا شجادہ وطن دو مو کیتا ہے وطن علی پاسے مو کر کے شجادہ وین کیتا ہے دو شجادے رونے کھڑن رو رو کیا دے کھڑن تسے آدھی آسے ماتا رو رو کھڑن رو رو کیا دے کھڑن تسے آدھی آسے ماما پاسے اسا کچھ دے پہے ہاں آکے چھوڑا اللہ اکبر اللہ حوصلے نال میرے بچے حوصلے نال تو شجاعت رنن ارور کے آدھے کھڑن تسے آدھیا سے ماما آبا سے اسا خسد پہا آکے چھرائے چھوٹا بیراد ہے پچھے ہٹ جا میں مام نال گل کرنا وٹا دو قدم پچھے ہٹائے چھوٹا دو قدم اکر دھرائے وطن دو کیتا ہے ارور کے آدھے کے دسا مہتے مرے گا ایک آیت نویا قدی نہ پڑا مہتے مرے گا
जख्मी करेगा असा कुछ दे आके छुड़ाए जब छोटे सजा के वैर की तय कुफरी नगरी हल गई दरिया दी मन हल गई है मलूर समझे मता गाजी आना पियावे इस लईन छोटे दिया जुल्फा जा हाथ रखे है वड़े सैयद छोटे छोटे हाथ जोड़े उच्चारो क्या दे छोड़ वाले माता अरोरा ही खड़ा है अरोरा क्या दा खड़ा दे छोड़ वाले मार वैसी वाले अगे खून मोहजो अच्छा अच्छा हाथ न जोड़ मेरी तो नौकरी है जे बढ़ाई ने शबी तलाया सो नहीं बढ़िया तो ठीक है जिथे मौजूद हो सी पैरा सी मैं सत्रह पढ़ते सा बटर में तेरो क्या दे छोड़ वाले मार वैसी वाले अगे खून मोहजो लड़दा पिया है उस वेले गर्दन तू कपड़ा हटाए अरे क्या दी ने देला दई सरबा चलाए मैं तू कर जिबाए अल्लाह अल्लामान अल्लामान बड़ा शहजादा रुले अरोरो क्या नजर बा चलाए मैनू कर जिबाए छोटे वीर होंदे पुत्रा दी जाए तुहाडा मिजाज बन गया ता इक वेण होर करदा इस लईन तलवार मारीए वड्डे दा सर जुदा कीता है लाश दरियाए सटीए वापस आए लईना ते मेरे पहुंचण तो पहले मैं डिठा है छोटा शहजादा गर्दन झुकाई अल्लाह इस कौम के नाम फरमा गर्दन झुकाई खड़ा है इस तलवार दी नोक छोटे दी गर्दन ते रखी है तलवार दी नोक रखिया दे गर्दन उची कर मैं तेनू कतल करना है हारे सादे मेरी एक हसरत रह गई है सभी प्यार दा पुत्र आई आदे दे सा केड़ी हसरत ही मैं पूरी करे ना चाहिए दा प्यार दा आदे कमीना हो दा मदी हदा आदे कमीना हो दा मदीना तेनू कुछ दा वेदी तेरी उजड़ी मा तेनू कुछ दा वेदी तेरी उजड़ी मा اس پورے علاقے نے شاد و آباد فرما ہر مومن دے گھر دے بارے میں امام دے سایہ کرم دائم فرما میرے بھائی سمر اولاد نرینہ عطا فرما شہزادہ علی اصغر دے نوکر عطا فرما آدھے سال میرے ویر دی جولی ہے شہزادہ علی اصغر دے نوکر موجود ہوئے عزت بخت مقام جدا میرے اللہ تیری بارگاہ چلتا جائے رودیوں یا اکھن نال آمین کہے ممن مقصود دے بیٹے دی جولی کھا لیے اس جوان نو اولاد عطا فرما عزادار تابعدار سال اولاد نصیب فرما جتنی ہیں جولی سکھنے ہر مومن عزادار نو اولاد نرین عطا فرما پروردگار اللہ انہا حاضرین دے گناہ معاف فرما انہاں دے گھراں دے بارے وچ دسایا کر مدد فرما حاضرین دے محرومین دے درجات بلند فرما شاہ صاحب دے خاندان دے جتنے بزرگوار ابا و اجداد ٹر گئے بالخص اخص والد مرحوم سب دے درجات بلند فرما کروٹ کروٹ جنت عنایت فرما جوار شہداء کربلا اے جگ عنایت فرما میرا اللہ بیت اللہ دا حج نصیب فرما 14 دی زواری نصیب فرما وارث برحق امام زمان دا جلد ظہور فرما کریم اللہ سادی تھوڑی جی مجلس عزا عزاداری پرسداری کلیل دعا عزت والے دربار وچ قبول فرما او تک نہ مارے جب تک تیری ذات راضی نہ ہوے مریت حسین حسین کہہ دے اٹھے تے علی علی کرے دے دامن پنجے تے 12 دا ہوے ہتھ سب نہ گارن دا ہوے اللهم صل علی محمد و علی محمد نعرہ حیدری